اول خود کاکا یک معرفی کو. محمد حسین هستم از ولسوالی مرکز کوی بیرون. راه کوتل ملا یعقوب پاکده بود تا منطقه تگاو شفاخانه را. آره. از او که شو همون تگاو شفاخانه بودیم، با صبحکی از اونجا آمدیم، دیگه راه وضعیت خوب نداشت خیلی. برف بود زیاد، ما دیگه همونطور آمدیم یک زحمتی. پاک نشده؟ نه نه نه، پاک نشده بود. برف بود، موتر گاهی بند مومند و گاهی مو خوب مثلا یک پنج شش نفر مردکی بودیم، بیل داشتیم همونطور. دیگه موتری که اگر اشتوک یا مثلا مریض و سیاسر باشه، برش خطرناکه، او رقم اگر پاک نشوه. خواست شما از حکومت چیه؟ خواست همی دیگه مشکلات مردم همی برف، دی یخی، سرما، مردم یک مریض داره، یک مشکلات داره، یک طرف طرف کار داره دیگه. این موتر اگه برف 2 ساعت اگه یک جای استاد بمانه دیگه، والا اگه کس دست پای شور دادن نه. مسئول فامیل ما زنگ می‌زنم ولی گوشی رو بالا نمونه، باش بگیریم. دیروز مسئول فواید عامه نمبر خود بر از ما داده بود که زمانی که در موقعی که در مشکل برموخورید بر از ما زنگ بزنید، یا هر شاهراهی که بند بود مردم برای شما زنگ زدن، بر از ما زنگ بزنید. ولی فعلا گوشی رو بالا نمی‌کنه. باش ببینیم. سلام امیر صاحب، خوب بخیر سلامت؟ شکر. مو هم در این طرف کوتل اونای آمدیم، همیجا موترها کلا بند مانده. آها، مو در سایه دروی قاش هم این طرف کلا بند مانده. صحیح، صحیح، تشکر امیر صاحب. استاد نکن دیگه که بند موندی. برو بالا، برو بالا، چوکی داره، برو.